Dayke kurbana bahçemi Diyarbakır Disayirut yelemelemeyi ليلة دمعت بحكي دردي وبيني كادتين واجي من عدو ماما من كيتي يا ما أفكر زينب بيربو بكلامه ويامو أزنا وربو بجنا خاضا لو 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 هاو لو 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 دلو لو أخذ لو لو دلو لو لو دلو لو كلو كادرونا لنو حسرة بردل دياخ السعيد ملاو لبادل دايكا غتشقى الشيرين برخيم ولا تاغايم وخاي عشود قولي وسلا ملا مسون خواريه أزيب دبابي أحمد خرا بوزا خدينا كم بوزي ساي أزينار باشار ديار بكر حنينا سنم سروديل رش بوزا بابي أحمد خو حننا كم بوزا قراديل هنايم خي أقري كليتك بمالا مستكو عمركو بصبام وبراي ما يخاين دربك بردال بجنبو لا سعيدي أحمد بابي أحمدي من ربني أزيرا برسك مشكال زمان شعري ديوانا يكي منا حسو إبراهيم دجبري بابو كالا للشارشيا ديار بكر لسرجنا زبابي أحمدي مرة ساكني تقو حيفو يا زقديل تاغاي خي أمان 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 أخ أمان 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 خي أسحطا لدم ودورانا دنيا الساقبم بيجم كدرا بردل دياخ السعيدي ملا تاغاي جیانێکە سێوی و دلسۆش عەمرێکی بتێر و تژە کەسایەتێکە دلدارێ نرخ و گەلێخوا و دەنگێکی ji dengê bilbilan Seyidxanê Boyaxçî Belê rêwîtiya me ya li ser şopa dengên nemir vê carê berê me da Amedê Heya niha me ji were qala dengbêjan kiribû ku bi çîrok û dengên xwe bibûn parçeyek taybet a çanda me Seyidxanê Boyaxçî jî ji wan navan bû ku bi deng û awaza xwe ji her kesên ku rêya wan diket Amedê re dibû heval, dibû hogir û dibû pira navbera nifşên dengbêjiyê. Heke destûra wê jî hebe, vê carê em dixwazin bi kurt û kurtasî jiyana bilbilê Amedê pêşkêşê wê bikin. دلال ظالم أستر سبيج خوا شيرين رادبم دبيجم تيلي نافا روي دبيجم تيلي إيفاري دبيجم تيلي بساعتي بدقي بلاوجي بشاري بثانية آخر كذا رادلي خرا دبيجم تيلي تالية تحر بوز بياز خالصة مخلصة بيت الأمين سجرات تهية نودو نهيم زل برنامج تالي خستن كلامي قديم بينا دستي خليخم لبعد لي متخالصي تكعيلي لا لا ظالم عيسى الحفصال الدلي مكاتيتا تخدافي باش قابي وبنجرة فد الشيري حفظ براية تانا حفظ خوش كيمه نجبونا خاطري تشاوي بلك زيبكم برديلي خوي بهاري الشيرين خوي باي خدي زان بهاري خوا من نائب يكرامي سانا شماتنا هلتا التا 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 دلال ظالم تالي حياة شاروي دنيا صاغب مزي بيجم تالي
ارزایل ملکه موته لسر جانه مپیاب زیباکم بیجم تیلی آوا من گر بکن کفنه منو صابونا محاضر کن مبشو مکفن کن لسر دار بسا مکن بر بقبرات تاری بشین زیبیجم تیلی لسر پی قبر مدین نمیجا مبکن مداخل قبر بکن زیبیجم تیلی سیدخان بویاقچی د سال 1933 ده لگوند لخریا گریدای نافچه ارغنیا آمده جدایک دبه. هید تمنی بچوک ده روژن دلسوج وک عورین تاری لسر جیاناوی کم دبن. دو سالی اوی ده دایک اوی جیانا خواه جدست ده. 2 سال پشت را جی باوی وی دیچه لسر دلووانیا خواه. ایدی سیوی دمینه او پیواجوه که زحمت او اوقاتشی دراماتیک دست بید که. سیدخان سیوی پشتی که دایک و باوی و جیان خوش دست دن لجم متاخواه بجیه دبه. بوی بجیه بونی و جبو سیدخان پیواجوه که زور و زحمت دست بید که. 2 سالین زاروکاتی خلاه بو. سیدخان روشت برچین مینه، روشت جلکه که خواب که پیدا ناکه و تعزید مینه و روشت بگوتنا خواه لناف برفاسار پی تعزید مینه. لی لگل تفیوان زحمتیان هری زیده نزگاتیا جناپاوی دلیوی بریند که. جبر سیوی بو هر تم راستی ظلما جناپا خواته. دجبری تفیوان زحمتیان سیدخان هول ده دست پاویجه جیانه. لگونده که دجی دبه شوان بسوالان را دردکه و دشت و چیاین آمده. جانا که دایک و باوی ده دلیوی ده آفران دبون 2 سالان ده هیدی دبن کلام با آوایا که دلسوش جزمانی وی ده حرکن خود دندر. بویه که ده تمن زاروک ده به کلامین کتینه زمان ده ناو هوال و هوگرین خود تیناسین و ده گوتنه که خود جید بیجه از جدرد سیویتی بوم دنگ بیش. هوال هجا از 7 سالی بوم مدست بدنگ بیجیه کر 7 سالی عمره ما حیشته مدست بدنگ بیجیه کر مگه کلام دگو جامعه و کتاب مد کنیا دگو لا و گدا و کلامانه الله الله اد 2 سالی بم دیا ممر 4 سالی بم باوی ممر از کتم دیاربکر ما تامل دیاربکر بو خودش توی راضی به رحمه خودی الگور مریه حاضر اولوی به اجا خلابو نان تنبو دچو سلخانه جمره و روی حرام دانی دکلان مدخوار خودش راضی به ور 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 از کتم بردست یا پوها موجه وکاس یعمدی سلیفی ابرچی دیشتم تعزی دیشتم نگه خواسی ناف برفیدا لما دخستم روز که مانگه گول کاوی مری بو ایجا جونگا لی بانان دبو کش بوی شیر جه بگری گو سری ویا بگری از مانگه دوشب مجی سری بگرد برچی تعزی بعوز حرد گوی وی گرت بنجی نکر بوستیوی شی مانگه دوت اگر رابه و جاره خلسینگا مخص سری خلسینگا مخص وی جونگی و پارا قلبی ساترا شیر بسر دامم گو تمام ولا مشفا خودی رابو انظام ساپه بیره بو ساپا تور بو و پی لما خست ازوار کره مش حال دا خستم اجا رو البر آوای دریجی دا قبله دایه مگو خودی از قربانات تبو مامانه بس نکام بکشینم کور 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 دگریم یا ربی مگو تا دیج مگر تا باب جمگر تا کرم دست ایوا ظالما
پشتی سالین به زور و زحمت سید خان جگند کوچی ناوند آمده دکه. لیبل او زحمتین که دیجیا لآمده جی دوام دکن. به طیبت دوار آبوری ده خزانتیه که مزن دیجی. لسر تنگاسیا آبوریه لقادا دریه چیه دست به بویا کرنا پیلاوان دکه. اف کاری کوه 25 سالان بردوام بکرا ده همان دمه ده ناوی خود ده پاشناوا ویجی و هر کس ایدی وی وک سید خان بویاقچی ناز دکه. سید خان لآمده لدردور دریه چیه بسالان پیلاوان بویاق دکه. لسر کالان به درد و ایشین کو دلیوی دور پیچ کربون جارنا کلام دگوتن. کسین دردور جی به کیف خواشی او گهدار دکرن. ملورا 25 سال قوندره بویاق دکرد مد به سید خان بویاقچی. قوندره کیم بویاق دکر پیر کلام دگوت. روز که قوندره بویاق دکه 4-5 حب گنج زازای بینگول گو ورز یعنی گو رب گو خیره گو لاو اب زازا کی به تو فهمنا کی زانی گوای شاکر مالا حافظ هدایت پیچاری قرآن خوین گو کلام ادبی ورد باوش بر لا مگوز به شاکر نکانم لا شاکر میرکی دنگ بیجه سرحدیه آوا سار خواری هوا خوش مگو دنگی خوشه به نکانم گو بزور از برم شاکر کلام حقیقو دویجه حقیقی ماتی مالا باوی من میوانی اشیواوی دین مشکر پاشیواوی دین مشیرانی خود تعالی مرحمت که باوی قلب دل دیو باوی من بیجه مرام وی کچکا خونا نازکا نازلین بی پره و بی پول بدم وی میوانی هوارا مخودی بی کلام قدم گو هدی گویجا سید خان دورا تایی جاتا چاوید برکا خواست بیجه مجي كلامه سعيد أحمد قوت يعني بسمامي وبرايوي سعيد آغاي دوي أمبيا بكوش براغاتيش مرة بمينه ورادبن سعيد كوشن دياويجي كلامه داوي سر هذا داوي كلامه يشترى بيش خوازانا بيش بيجم هي وتشروك بيلي بير بيش دا لو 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 هاو لو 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 دا لو لو أخذ لو لو دا لو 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 دا لو لو كل كادرونا لنو حسرة برد الأدياخ السعيد ملاو لبادل دايكا غتشقى الشيرين يبرخم ولا تاغايم وخاي عشود قولي وسلا ملا مسون خواريه أزيب دبابي أحمد خرا بوزا خدينا كم بوزي ساي أزينار باشار ديار بكر حنينا سنم سرو ديل رشبوزا بابي أحمد خو حننا كم بوزا قراديل هنايم خي أقري كل تكب مالا مستكو عمركو بصبام وبرايق ما يخاين دربك بردال بجنبو لا سعيدي أحمد بابي أحمدي مرة بني أزيرا برسك مشكال زمان شعري ديوانا يكي منا حسو إبراهيم دجبري بابو كالا للشارشيا ديار بكر لسر جنازة بابي أحمد مرة ساكني تقو حيفو يا زقديل تاغاي خي أمان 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 أخ أمان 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 يا خي أسحطا لدم ودورانا دنيا الساقبم بيجم كدرا بردل دياخو السعيدي ملا تاغاي پشتی کو کلام دقده هر کسی کو دوی جواتی دا جیه کرده بون با آوائه کی کیف خوشی سید خان جوان پیشوازی دکن. وکی کو دبیجن شاکرو جی دنگ سید خان بویاقچی کیف خوشته به او بس نیوی جدده. پشتی وی جواتی ایدی سید خان دبه دنگ بیجه کی کتی ناسین. لبله تو کسوی به ناوی دنگ بیج سید خان بناو ناکه. لوره او سید خان بویاقچی بو. پاشناوا بویاقچی جی کداوی جی راستیا جیاناوی دهات. جواتن بوی رنگی لدو هفتین لدار خستن. بطیبت لقحوه محمد حزروی جواتن دنگ بیجان لسر هف بیکتین.
ده هر جواتê de jî çavên guhdervanan Seyîdxanê Boyaxçî digere. Ew jî bi dengê xwe yê qedîf he, bi qirika xwe ya bihêz, dibe yek ji dengên şevên civata. اگه ظالم بابی تینا نکر بگری محشکره بکه برا سدوسی زیره عثمانی و لیش من حلبه برا دستی ملداره کلم شیخ بری ببد حبساسین و بزدوغل داغی ناب گرتیا برا سدوس حالک اجه و ازا و یازی ولا تمام معكم فرار الرامي ساكي حليمة حموم سندية سد سالك دايم ولا جزام برو برهد اخ ورا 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 لي ور حليم ورا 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 سبراد انا حليم جاني مقوم ياري كير ما دياري وكير من دستي خوابي تاخميسي براقم شباب لو سينغ سبيك ولا شكونا خاطري شعبي رشو بلك مني بالدنيا قردو ما آخرت جبي ويركير أخ ورا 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 لي حلم جاني أخ ورا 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 سري كوتي مرا بقرباني Sal hêdî derbas dibin, Seyîdxanê Boyaxçî li herêma Amedê dibe dengbêjekî xwedî nav û deng. Di vê rêwîtiyê de dizewce. Lêbelê ew kêliyên dilsoj ên ku di temenê zarok de hatibûn serî wî, careke din rûyên xwe nîşanî dengbêjên me dide. Heft zarokên wî di demên cuda ji ber nexweşiyan jiyana xwe ji dest didin. Ev yek janeke kûr, dilsojiyeke ku wê qed neqede di dilê Seyîdxan de diçikîne. Her mirina zarokekî wî tarîtiyekê li ser jiyana wî diafirîne. Her mirina zarokeke wî parçeyek ji dilê wî birîndar dike. Tevî van kul û jana ku dijî jî dibin kulam ji dil diherikin, tev li jana civakê dibin. Li gel tevî jana ku dijî ji jiyanê naxeyîde. Bi rewşeke bi îddia xwe bi pelên jiyanê ve digire. Dibe kedkar, roştê li kûçeyên Amedê ava Sûsê difroşe. Roştê dibe emele û gemarê berhev dike. Roştê bi kulamên li ser lêvên xwe pêlavan bûyaq dike. Roştê dibe hunermend. Roştê ji dengê ji civatên dengbêjan belayê kûçeyan dibe. Roştê li mala xwe di nav bêdengiyekê de ji xwe re distrî. Kura çayê tapê qersê وی گندینو مالینو گلی برام گو کرا چای وی تاپ قرصه کلتنی بسد کل بته که مالا دعوتا سلی بسی ولا شاوا شارم دانه برمقصي هيلا شاري اخذ دردي شاري گلی برا مالی گندینو درو جیرانا چما لوهون دنگ ناکن
وشما پر سر مکرناک از درد شعر خود مره هون اینا ناک شما درد شعر محل ناک هیلا شعر درد شعر كورا چای لعردو كورتا قالي برا ولا بابي مشارج مراكري للجزيرة بوتا بحط كافرا بقاي جوتا شعرام كتي دستي كتشو خورتا وي برانو شما هون دنگ ناكين اجدر دي شعر خود مري امينا ناكين هون درد شعر محل ناكين كورا چای لو لزنارا ولا فتلا شارع من ربني فتلا تيرا مارا جبوي دنگبيجي اشقك بو اشقك كو بردل هر تشتي بو لدجبري تهوي جانا كو دجيا ياكو هز داوي دنگبيجي بو دناوروکا برهمین وی ده شوپین راستیا جواکا کرد هبون. روش دهات با آوازیم خواه قالا لهنگیه کت کر. روش دهات جدنگی وی چیروکه که کو بربج بیرکرینی بو خواه بمددان هاسین. روش دهات شر بک و آغایان دبون میوان آوازین وی. جارنا جی مخواه دو کلامین وین اوینی دادید. وکی کلامات تیلی. دلال ظالم اثر سبج خوا شیرین رادبم دبیجم تیلی ناوا روی دبیجم تیلی ایوار دبیجم تیلی بساعته بدقیقه بلاوجه بچاریه بسانیه آخینو کدر عدل خورا دبیجم تیلی تالية تحر بوز بياز خالص مخلص بيت الأمين سجرات تهية نودو نهيم زل برنامج تلي خستن كلامي قديم بينا دستي خليخم لبعد لي متخالصي تكعيلي لا ظالم عيسى الحبسال الدلي مكاتيتا تخدافي باش قابي وبنجرة ودشيري حفت براية تانا حفت خوش كيمه نجبونا خاطري تشاوي بلك زيبكم برديلي خوي بهاره شيرين خوي باي خدي زان بهاره خوا من نائب يكرامي سانا شماتنا هلتا دلال ظالم تالي حياة شاروي دنيا صاغب مزي بيجم تالي ارزاي الملكة موتي لسرجاني مبيا بزيباكم بيجم تالي آوا من قربكن كفني منو صابونا محاضركن مبشو مكفنكن لسر دار بسا مكن برب قبر تاري بشينا زي بيجم تالي لسر بي قبر مدين نميجا مبكن مداخل قبر بكن زي بيجم تالي لبلي آخرج بسر شاوي مداكن زي بيجم تالي سيوي سي كفري سلاواتا لسر تربا من رزقن زي باكن بيجم تالي لبلي ملا ترقينا مبخوينا زي باكن بيجم تالي هفالو هوغري مدسي خبابي قاسمه وبيرا برب مالي بري كفن آخينو كادر دلي خورا زي باكن بيجم تالي نكنكرو منكر حرد ماموري ربي عالمي ورسرمي سوالا دنيا وآخرته جم بك جوابا وابد مزيدي ساباكن بيجم تالي
خلکه دگو لاوکو تیلیا تشاوای مدگو یکا بشن زراوه عنی دق شاف بکله لبله بس بتیل گردن بخیلی چاوه رشو بلک جکله سبحانی ناب خیلی حبت خوینیه لسر مالا باوه تبوش بونا خاطره یک رامی سان که تکر برده لیته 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 ئەو دەنگبێژێکی ji gel bû bi zarokan re dibû zarok bi mezinan re mezin nav û dengê wî ji sînoran derbas dibû qaset û qilîbên wî derketin li televîzyonan dibû mêvanê bernameyan lêbelê tu caran ji wê kesayeta xwe ya ji gel dûr neket bi şalvarê xwe bi kumkê xwe di destê wî de tizbî bi dengê xwe dibû mêvanên gelê xwe سید خانه بویاخچی جبوی خاطره جواتا کردار رو نشتنه از جوار آنا کلامه ببیش مباز یختیارم عمره ما حیشته دنگه ما دنگه گنجایه برای یک نفعره لی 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 لا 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 دلالي أري لا لا دلالي مقو إيران شكل عدلي منو تراي خوش إيران دلبر جان ایران جکلا دل منوی ترا خوش ایران جکر گریداغ بگری حتی باجاری آمده گلو گلیستان مدیوا عشیرا کنو چی تو پرده خونه لبدانه قور زریس مرا لسرکانیه لبنیا مالا لم لبجبیانه جیوارا خود دا شابه خودگری نمنا جرینه یکا مینا گوا گوزه ولننا دانه لا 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 ڕێویتیە سەیدخانی بۆیاخچی bi vê rengî bi têr û tije derbas dibe bi dengê xwe dibe bilbilê Amedê lêbelê êdî sal derbas dibûn peyva pîrbûnê li rex Emir bi cih bibû ew Seyidxanê ku bi temenê ciwan li hemberî şakir û kulam gotibû êdî pîr bibû nexweşî jî bibû mêvanê dil û laşê wî neçar mabû ku ji wê mala dengbêjan a ku bi salan dengî wî jê bilind bibû dûr keve li mala xwe bêdengiyeke kûr re rûbirû dimîne di wan rojên nexweşiyê de jî tu caran dev ji wê eşqa xwe ya dengbêjiyê bernedida her kî diçû serdana wî ji wan re bi zehmetî bê jî kulam distirî lê ew rastiya xatirxwastina dawî ji bo wî jî ketibû dorê divê êdî xatirê xwe bixwasta divê êdî xwe cara dawîn ji vê cîhana ku gelek jan bû wî da wî jiyîn re destê xwe bakira wisa jî bû di pêncê tîrmeha 2020 de ew agahiya xemgîn hat ku gotin bilbilê Amedê çûye li ser dilovaniya xwe dengbêjî eşq eşqa me re hebe re kan dengbêjiyê bike li kêleka dengbêja rûnê jê bi elimê bibêje ez emrê min heft heşt salî bûm ez laxeriyê Xwedê min da laxerî baxilî erxenî laxeriyê Xwedê min da li wê derê diya min û bavê min rehmet kirin Emir da hazira çûn dinya wiyalî bê mal ez vengî bûme karkî nakim ez ê sembêlê sorê sosinî badim xoloçê karê xezalakim di birdirê mala bavê te re her mir piyasekim wa xul vakim
خلنده على خورته في زمان سي شار خاطراكم بابو برايتي بحسن يا قوي جبوي خاطري قولي تري موري حرير يا مخواني مخنخين يا قوي البردري مالا بالت سير دارا مراكن مبيداكن واخ بمالا متيلي سوداليا سري متيلي خابي عملي جدردي توزي بنجي بمكار كيناكم ازين سبي لابادم بخروجي كاري خزاراكم دبردي مالا بالت ترهر مرخ يا خلبي باكم لخلدي مزمان سيجر خاطراكم يا بابي بتي دسيان بابي شكندري ما إذا يمكن دراب خافي عمل عملي وردي بوزان عملي تنيا بدوني أدي جيني روكي مقريا بحب قلبي ساونا رحاي شومنا شوف جريم فانا بله دلدارین دنگ نمر سید خان بویاخچی عمره کی به وی رنگی جیا ده هر کیلین جیانا خدا عشق خویا دنگ بیجی به هر عالیه جیا لگل تاوی درد او کلندنه یا کو هیز داوی اف عشق بو دبن سیا وی عشقی روح تا به دهان برهمان او کلجانا خویا ده جواتا شاکرو ده جیبو حیا بهنا خویا داوین پاراست او به عشق و کلجانا دنگ بیجی جوه دنی خاطر خواست او چول جواتا دنگ نمر تاپی قرسه مگا کرا چای تاپی قرسه كلتني بكل بتك مالا دعوتا اهو اصلي بس ولا شارع مدان برما قسم ويبرانو هندقناكين ونفرق باليه مكرناك جدرد الشارع خد مريم وباورناك اما شاري ليك ولا شاري درد شاري لون من بويه